Bonsoir. بربي كي تكونوا في عرس وتهيجوا وتوليو حالتكم تكربوا وانتم عندكم عرس اخر، راسي ينكت. شنو نعملوا؟ شنو نعملوا؟ نمشيو للعرس ولا نمشي نلقى حجابه؟ نمشي حالتي تكرب، كيفاه؟ هاي برا مولاها ربي. حسيلو ربي هاني، ربي يوصل بالسالم، وهذيك الفايدة. فايدة واحد يمشي للعباد يفرح لهم، مش مشكلة كيفاش، قديش، وقتاش. Pour moi ce n'est pas un problème، voilà. لي عاد هكا هكا، شنو هذا؟ راسي ينكت، صحيحة تقول عليا قمت من النوم مشيت العرس.